دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کینیڈا ءِ پارلیمنٹ ءِ باسک ءَ پاکستان فوج ءُ آرمی چیف ءِ سرا ایراد گپتگ، ہمک ملک ءِ پارلیمان ءِ شرف ءَ کنیں، اگاں مئے ادارہانی سروک نشانگ کنگ باں، گڑا ایشی ءِ رد عمل کئیت۔ آئی ءَ انسانی حق ءُ پاکستان فوج ءِ بابت ءَ گپ کتگ، گوشگ بوتگ کہ پاکستان فوج ءِ دستمانجنی ءِ سبب ءَ عمران خان ءِ سرکار دور دیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءُ پیسریگیں مزن وزیر ءَ گوشتگ کہ دیم ءِ گچین کاریاں دری طاقتانی مئے سرا مشتگیں مافیا پروش دئیگی اِنت۔ مئے ملک ءَ دری پندل ءِ درچ ءَ سرکار آرگ بوتگ، گوستگیں 30 سال ءَ ملک تباہ کنوکیں دوبر اقتدار ءَ آرگ بوتگ اَنت۔ عمران خان ءَ ٹائیگر فورس ءِ ویب سائٹ لانچ کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ وہد ءَ مئے ملک ہما رنگیں جاورانی آماچ اِنت، ورناہاں باز ضرورت اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر مراد سعید ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار مئے سرا مشگ بوتگ، ہچ پاکستانی ہچبر امپورٹڈ سرکار ءَ نہ منی۔ ما امریکی پندل ءِ ہلاپ ءَ توار چست کتگ، مئے ملک ءِ وتواکی چیلنج کنگ بوتگ، سندھ ہاؤس ءَ جتگیں منڈی ءِ سرا ہم ما توار چست کناں۔ مئے لوگانی سرا چھاپہ جنگ بوگ ءَ اِنت ءُ مئے ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوگ ءَ اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون وسیم اختر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ گوں مئے گلگ ہمیش اِنت کہ بلدیاتی گچین کاری ءَ مئے مینڈیٹ قبول کنگ نہ بوتگ۔ ما لوٹیں کہ گوں پیپلز پارٹی ءَ بوتگیں قولبندانی سرا عمل بہ بیت۔ قولبند ءَ اے گپ گیشینگ بوتگ کہ مئے مینڈیٹ ءَ قبول بہ کناں ءُ ما آہانی مینڈیٹ ءَ قبول بہ کنیں۔ مئے فرض اِنت کہ بنجاہی سرکار ءَ ہوار درستیں ادارہاں وتی دلرنجی ءِ بابت ءَ سرپد بہ کنیں۔ قلات بلوچستان ءِ کشت ءُ کشاری دمگے، بلے ہور ءِ نہ بوگ ءَ زمین چیر ءِ آپ جہل روگ ءِ سبب ءَ قلات ءَ ڈکالی۔ بازیں دمگاں قیمتی نیبگانی درچ مرتگ اَنت، زمینداراں لکھاں کلدار ءِ تاوان بوتگ۔ ڈکال ءِ سبب ءَ دمگ ءِ مردم لڈ ءُ بار کنگ ءَ لاچار اَنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک دگانی سرا در اتکگ اَنت ءُ کے الیکٹرک ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں کے الیکٹرک ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گام جتگ ءُ گوشتگ کہ کے الیکٹرک ءِ زوراکیانی سبب ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ دمگ ءَ آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ بلوچستان سرکار ءِ دیمروئی ءِ دعوی گوات ءَ برتگ اَنت۔ مالی سال ءِ ہلاس بوگ ءَ ابید جعفر آباد ءَ یک منصوبہ ہم سرجم نہ اِنت۔ دیمروئی کارانی نیم بندگ ءُ بازیں کارانی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک چہ بنکی آسراتیاں زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مالی سال ءِ ہلاس بوگ ءَ ابید بازیں دیمروئی کار ناسرجم اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ بلدیاتی گچین کاریانی شیڈیول ءِ معطل دارگ ءِ فرمان داتگ۔ پیسریگیں کونسلر عبدالکریم لانگو ءِ درخواست ءِ سرا کوئٹہ بلدیاتی گچین کاریانی معطل دارگ ءِ درخواست دئیگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ درخواست جسٹس کامران ملا خیل ءُ جسٹس نذیر لانگو ءَ گوش داشتگ۔ پیسریگیں کونسلر عبدالکریم ءِ درخواست ءَ کوئٹہ ءِ حلقہ بندی چیلنج کتگ اَنت۔ ضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا الیکشن کمیشن آف پاکستان ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ نوٹس داتگ۔ الیکشن کمیشن ءَ نوٹس ءَ گوشتگ کہ سندھ ءِ سروزیر مراد علی شاہ 21 جون ءِ جلسہ ءَ بہر زورگ ءُ گشتانک دئیگ الیکشن کمیشن ءِ راہبندانی ہلاف ورزی اِنت۔ الیکشن کمیشن ءَ فرمان داتگ کہ 28 جون ءَ الیکشن کمیشن لاڑکانہ ءِ دیما سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ وت پیش بہ بیت یا وتی وکیل ءَ پیشی ءِ واستہ دیم بہ داں۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن سندھ سرکار ءِ کنٹرول ءَ اِنت۔ الیکشن کمیشن دو گچین کاری ءِ لڑ ہواری شنگ کنگ ءَ اِنت۔ بلدیاتی گچین کاری حلقہ ہم سندھ سرکار ءِ مرضی ءِ رد ءَ جوڑ کنگ بوتگ ءُ الیکشن کمیشن سندھ ءَ پرامنیں گچین کاری کنائینگ ءَ بے سوب بوتگ۔ الیکشن کمیشن وت تچک ءُ راست بہ کنت۔ جیکب آباد ڈسٹرکٹ جیل ءِ بندیگ ءَ کراچی جاہمنندے وت کشی کتگ، آمید گس ءَ ویل ءِ پٹ ءُ پول ءِ فرمان داتگ۔ قیدی عبدالصمد میمن ءَ ساد ءَ گوں گٹ لوپ کتگ ءُ وت کشی کتگ۔ آئی ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ برگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ پنجاب ءِ جعلی سرکار ءِ روچ پورہ اَنت۔ ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءِ یک نوکیں آئینے جوڑ کنگ ءِ کوشست کالعدم قرار داتگ۔ پیسریگیں بنجاہی وزیر چوہدری مونس الہی ءَ ایف آئی اے ءِ منی لانڈرنگ کیس ءِ پٹ ءُ پول ءَ ہوار کتگ۔ مونس الہی ءَ ایف آئی اے ءَ وتی ضمانت ءِ کاگد جم کنائینتگ ءُ داں 4 جولائی ءَ آئی ءَ ادارکی ضمانت دئیگ بوتگ۔ ایف آئی اے ءِ بنشون ءِ ردا مونس الہی ءِ سرا 24 ارب کلدار ءِ منی لانڈرنگ ءِ بہتام اِنت۔ تیوگیں ملک ءَ ایل پی جی ءِ نیاد ءَ 10 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ ایل پی جی ءِ سیرے 210 کلدار کنگ بوتگ۔ ایل پی جی ایسوسی ایشن ءَ سرکار ءَ گوں لوٹ کتگ کہ ایل پی جی ءِ تنگی ءُ گران نیادی ءِ نوٹس ءَ زورگ بہ بیت۔ ملک ءِ مستریں شہر کراچی ءِ موسم گرمی، محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ 30 جون ءَ شہر ءِ گرم زور کم بیت، کراچی ءَ داں 2 جولائی ءَ ہور ءِ گمان اِنت۔ آؤکیں دو روچ ءَ کراچی ءِ گرمیں زور برجاہ بیت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ کراچی ءَ روچ ءِ وہد ءَ زر ءِ گوات بند بوگ ءِ سبب ءَ گرم ءِ زور گیش بیت۔ سرکار ءَ لین ءِ نیاد ءَ 7 کلدار 90 پیسہ گیشی کتگ۔ اے گیشی مئی ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ سی پی پی اے ءَ لین ءِ نہاد ءَ گیشی ءِ درخواست نیپرا ءَ جم داتگ۔ سی پی پی اے ءَ گوشتگ کہ فیول ءِ نہاد ءَ گیشی ءِ سبب ءَ لین ءِ نہاد گیش کنگ بہ بنت۔ سندھ ءِ بلدیاتی گچینکاریاں درست ءَ گیش سیٹ پیپلز پارٹی ءَ کٹتگ اَنت۔ پی پی اے 2288، جی ڈی اے 65 ءُ جے یو آئی ءَ 43 سیٹ کٹتگ اَنت۔ پی ٹی I ایوکا 13 سیٹانی سرا سوبمند بوتگ۔ لاڑکانہ ءَ پی پی ءِ درستیں ٹاؤن ءُ ڈسٹرکٹ کونسل سوبمند بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اوورسیز پاکستانیانی واستہ ووٹنگ ءِ راہبند ءِ سرا آئینی ترمیم ءِ ہلاف ءَ پی ٹی I درخواست خارج کنگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ آمید گس پارلیمنٹ قانون سازی ءِ واستہ کڈنی دات کت نہ کنت، امید اِنت کہ الیکشن کمیشن وتی ذمہ واری ءَ پیلو کنت۔ تیوگیں ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش، 8 ءَ بگر داں 12 کلاک ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ بنشون ءِ ردا لین ءِ 28,000 میگاواٹ گیش اِنت ءُ پیداوار 22,500 میگاواٹ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں شہراں ترندیں گرم ءُ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، بیپار ہم مزنیں کساسے ءَ اثرمند۔ لیاری ءِ دمگ چاکیواڑہ ءَ گیس لین ءِ لیکیج ءِ سبب ءَ آس لگتگ، نو مردم ٹپی بوتگ اَنت، ٹپی سول اسپتال ءِ برنز وارڈ ءَ برگ بوتگ اَنت۔ فائر بریگیڈ ءَ اطلاع دئیگ بوتگ، چریشی ءَ پد سوئی سدرن گیس اسٹاف سر بوتگ ءُ کنکشن ءَ برتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی یک رندے پدا گیشی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو نادراہ بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 382 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ تیوگیں ملک ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 2.85 ریکارڈ۔